اڄ ڀلا هي منجهو منجهو ويٺو آ، منجهو ويٺو آ، منجهو. چپڙي ڪيون ويٺو آ، نه ته ڪنهن ڪم ۾ لڳو پيو هوندو آ. مهراج جي لاٽون ٺاهي تو ڏني نه. يار جيڪڏهن نشو ڇڏي وڃن ٺٺيا ماڻهو ته پوء ڇا ٿيندو؟ جيڪڏهن ٺٺيا ماڻهو نشو ڪرڻ ڇڏي وڃن، نشي جا ماڻهو ٺٺو ان ٺٺي جا ماڻهو نشو ڪرڻ ڇڏي وڃن ته پوء ڇا ٿيندو؟ جيڪو ٿيندو الله کي منظور هوندو اهو ئي ٿيندو. الله کي منظور معنيٰ مري ويندو يا؟ مرندو ڇا لا؟ چئو جو ته الله کي منظور هوندو. اهو ته تڏهن چئبو آهي. ماڻهو اهڙا اهڙا لڳا پيا آهن جيڪا هلن ئي ڪونه ائين پيا ڪن اهي به نشو ڪن پيا. خاص ڪري ته ۽ جيڪڏهن نشو ڇڏي وڃن ته پوء؟ هن جي ماء نشو ڪندي آهي. اڙي ڀيڻا. پوء رات هي جو به ڀنگ پيئندي آهي، ڏينهن جو چرس پيئندي آهي. هي به؟ ها هن جي ماء. هي به پيئي ته؟ نه هي ڪونه پيئي نه. چريو آهي، انهيء مٿي نه لڳندو. ها ٻڌ پوء اهو نشو ڇڏي وڃي ته ڇا ٿيندو؟ جي؟ ڇا ٿيندو؟ ڇا ٿيندو؟ ڇا ڇا ٿيندو؟ ٿيندو ڪجهه به ڪونه. ڪجهه ڪونه ٿيندو؟ نه. بابا تون ٻڌاء. هن سائين منهنجي پٽ جو ڏاٽو ڏاٽوڻو ٺاهي ڏنو هن هن ڇا نالو ڇا اٿئي؟ نالو رب ڏنو. رب ڏنو نالو اٿس. هائو. هن هن جو هن جو. جي جي رب ڏنو. ها سائين. رب ڏنو. سائين بابا توهان جو نالو ڇا آهي؟ منهنجو نبي بخش. هل ڀيڻ نبي جو بخشل آهي باقي ٻيو ڇا کپي؟ ٻيو ڇا کپي هڪڙو نبي ٻيو بخش. بخش سائين نبي جو بخشل. نبي گڏا. نالا ڪيڏا ڀلا آهن. جواب جواب مون کي صحيح طرح ڏيو ته جيڪڏهن. بلڪل مان اهي صحيح نه پيو منهنجو نالو نبي بخش آهي. ها پر چيو ٿا ته اهو نشو جيڪڏهن ڪرڻ ماڻهو ڇڏي وڃن ٺٺي جا ڇا ٿيندو؟ نشو اڄڪلهه ڪٿان ماڻهو ڇڏيندا؟ نشو ڇڏيندا؟ ٿيندو ڇا؟ نه نه ڪجهه به ڪونه ٿيندو ڇا ٿيندو؟ نشو ئي نه ڇڏيندا. ڇو ڇڏين نشو؟ هو پنهنجا پئسا خرچ ڪري ٿا ڪن. ائين نه؟ ها بازار ۾ پيئندا آهن، چوريون ڪندا آهن، هيڏا ڌاڙا هڻندا آهن پر نشو پيئندا آهن. اڇا ڌاڙا به هڻندا آهن نشي جي لاء؟ ها ٻيو ڇا ڪندا؟ اسان جو رات اتان ٽالي چورائي ويا هلا. ٽالي چورائي وڃي وڪيو هوندو پوء وري اهو وڪڻي ڪٻائي واري کان پوء وري نشو پيتو هوندو. ڇا؟ ها. نشو نه پيئي ته مٿو ڦري. مٿو ڦرندو؟ ها. معنيٰ هاڻي توهان جو مٿو نٿو ڦري؟ نه نه ڇو ڦرندو؟ اسان جو ڏاڏو پيئندو هو نشو. ها. پوء ڦپا پوڙڪو ٿي ويو پوء لٺ تي هلندو پوء مري ويو. پوء مرڻ کان پوء ملندو آهي نشو؟ مرڻ کان پوء هيٺ قبر ۾ هلي ويو پوء نشو ڪٿان ملندو هن کي؟ قبر ۾ ملائڪ نشو ڏينداسين ها. قبر ۾ ته ملائڪ نشو ڏيندا ملائڪ ته باٺا ڏيندا. باٺا؟ پوء ان باٺن کان اڳ ۾ جيڪڏهن ڇڏي وڃو نشو ته ڀلو نه؟ نه بابا ڪٿان ٿا نشو ڇڏين هي ته ڪات ڪواڙا لڳيو ويٺا نشو ڪٿان ڇڏيندا. هي ڪات ڪواڙا ڪاٿي آهن هي سنڌاڻ اٿس هي سنڌاڻ آهي. هي هٿ ۾ هو لڳل رنگ آ. نه نه هي سنڌاڻ آ. او هي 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 پاٽو آ هن تي ڪواري لڳيا آهن. هي هي سنڌاڻ او هي هي. هي ڪٽو آ هن ۾ ڪوئلا پيا آهن. ها اهو نظر اچي ٿو مونکي او هي ٿو چوان ڏسو. ڪهڙو هي ڪاٺي هي ڪاٺي آ ڪاٺي. او هو هو جيڪو چوي ٿو ڇوڪرو. ڪهڙو؟ اهو اهو. هي هي سنڌاڻ آ. اهو مونکي خبر ڪونهي. ها جنهن جي خبر آ ته ٻڌائي ڪونه ٿو. اوا توهان ٻڌائيندو ڪي؟ نه سر مونکي خبر ڪونهي. سائين نشو جي ڇڏي وڃون ته ڇا ٿيندو؟ چٺيا ماڻهو نشو ڇڏي وڃن ته ڇا ٿيندو؟ ڪنهن وٽ جواب آهي ته اچان مان اڳتي. هاڻي فائدو ڪهڙو اٿئي؟ سائين پئسا بچن ٿا تڏهن ته نشو ڪري ٿو نه. نشو ڇڏي ٿو اڃا پئسا وڌيڪ بچندا نه نشي ۾ خرچ وڌيڪ بچندا ته وري پوء ڪاڏي ڪندا؟ وري پنهنجي بچن تي خرچ ڪري. بچن لاء هاڻي بچن کي خرچي نٿا ڏين. نه نشو ٿا ڪن. معنيٰ بچن کي خرچي ڪونه ٿا ڏين. نشو ماني ٽڪي ڏين ٿا بچن کي. ماني ٽڪي بچن کي ڏين. ماني ٽڪي ڏين ٿا باقي خرچي ڪونه ٿا ڏين نشو ٿا وٺن. اڇا واهه سائين واهه. سائين هي اسان جي پراڻي مارڪيٽ آهي ٺٽي جي. تمام پراڻي مارڪيٽ آهي هندن جي دور جي پاڪستان کان اڳ جي دور جي ۽ جيڪو آهي سو هي اسان جو ويٺو آهي پنهنجو دوست هي سائين منهنجو هڪڙو لاٽو ٺاهي پٽ جي لاء وڏي محنت ڪري ڏينهن رات هڪ ڪري معراج تون به هن کي سڃاڻجان هاڻي جڏهن ٺٽي تون وٺي ايندم توکي معراج هن سان ضرور ملائيندومانء. اهو واحد ماڻهو آهي جنهن تنهنجي لاء لاٽون ٺاهيو هئي. ها. بابا ٺٽي جا ماڻهو نشو ڪرڻ ڇڏي وڃن ته پوء ڇا ٿيندو؟ جي سر. ٺٽي جا ماڻهو نشو ڪرڻ ڇڏي وڃن ته پوء ڇا ٿيندو؟ فائدو ٿيندو. ڪهڙو؟ بيماري کان بچي ويندو. ڪهڙي بيماري؟ توهان ماشاء الله ٽائيٽ لڳا پيا آهيو، بيمار ڪاٿي؟ هي سڀ يار کلن ٿا ڳالهائين ٿا ويٺا سڀ. هن مان ڪهڙو اسپتال ۾ داخل آ؟ ابا هي اسپتال ۾ ته ناهي آيو نه مان. سائين اسپتال ته ناهي نه هي. چئي ٿو ته سڀ ڪاڏيو ڀڄي ويا. هليو يار هي سڀ کلن ٿا ويٺا ڳالهائين ٿا خوش لڳا پيا آهن. سائين اها ٺٽي جي اسان جي پراڻي هڪڙي مارڪيٽ جتي مان اچان پيو. وعليڪم السلام سائين. خير آ. خوش آهي ته به ٺيڪ آ. بس دعا لڳي پئي. آڱريون ڌوئي آهي؟ ها، آڱريون صاف ڪري. نه، آڱر اڃا وئي ڪونه هتي آ. هن آڱريون جيڪي لڳل. آڱريون ڌوئي آ. منهنجو الائي ته ڇا ڌوئي آ. ان کي پير چوندو آهيان. هي؟ هي پير اٿئي يا؟ هي منهنجا پير ڪٿا آهن؟ ڇا آهن؟ پير منهنجا هٿ آهن. اڇا، هٿ آهن. ها. ٻيو سائين خير آ؟ خوشي جوڙو. بس ٺيڪ آ. اليڪشن ڪيئن گذري؟ اليڪشن بس جيڪو آ سو ڏٺي جيئن. صحيح گذري وئي. ڀلا هاڻ ڀلا توهان وزير لاءِ وزير اعظم ڪنهن کي ٺاهيندا، ڇا ڪندا؟ ڏسون ٿا ڪنهن ٺٽي جي ماڻهو کي ٺاهيون. ماڻهو مون کي ويهاري ڇڏيو نه چاهي. ها نه، نشو بند ڪرائيندي؟ سائين. نشو بند ڪرائيندي؟ يار آئون الائي ڇا ڇا بند ڪرائي ڏنو، تون نشي جي ڳالهه ڪرين. تون وري چوندين ته نشو توهان سڀني کي گهر ويٺي مفت ۾ ملندو. بلڪل گارنٽي سان. سڀ ووٽ ڏيندي. خدا جي قسم. ٻيو خير آ؟ ٺيڪ آ.